دروت و درہبات شرفمند چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتے وش و دراہ سلامت باتت، امروز بہاراں باتت، گم و گڑتی مگنداتت۔ شرفمنداں، مارچ ماہ انت و سید ہاشمی ءِ کسیں سال روچ ءِ ماہ انت، مارچ، 4 مارچ۔ مرچی ما گپ جنیں سید ءِ یک شعرے ءِ سرا، یک جتکے ءِ سرا، بزاں یہ شاعری ءِ یک دستونکے ءِ دو بندانی سرا۔ بلے اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتگ، تہ انشاءاللہ ما سبسکرائب بکنے۔ ایشاں گوں وتی دوست و سنگتاں المی ءَ شنگ و تالان بکنے۔ مئے اے کسیں چینل یک لبزانکی چینلے، ہسٹری میکر بلوچی، و مئے مول و مراد اش انت کہ ما بلوچی زبان و لبزانک ءِ ہما سرحالانی سرا گپ بجنیں کہ آ دنیگت شمئے دیما نہ گوستگاں۔ مرچیگیں مئے سرحال انت سید ہاشمی ءِ مئے گرمی و بلوریں ساہگ، کہ اے چہ سید ءِ یک دستونکے ءَ زورگ بوتگ و ما ہمے دستونک ءِ دو بندانی سرا بزاں جتکی ءِ سرا گپ جنیں۔ دوستاں، بلوچی شاعری ءِ کہ راجدپتریں، ما چاریں اودا بازیں انچیں شاعر ہستاں کہ آہانی پگر و آہانی درشانداب گوشے چہ وتی زمانگ ءَ کمے پیشتر انت۔ چراہاں سید ہاشمی پہ بلوچی زبان و لبزانک ءَ یک رژنائیں نامے۔ سید ہاشمی ءِ ہزمت پہ لبزانک ءَ سک باز انت کہ آئی ءَ بلوچی شاعری ءَ یک جتاہیں داب و دروشم و پگری شاہگانی ہوں بخشاتگ۔ آئی ءِ زبان زانتی و ایدگہ کاراں ابید۔ بلے مرچی ما آئی شاعری ءِ سرا گپ جنیں۔ سید ءِ شاعری ءِ تہا ایوکا مہر و محبت و حسن ءِ کہ استیں درشان و درانگازی گندگ نہ بیت۔ آئی ءِ شاعری ءِ تہا تجریدی ہیال، فلسفہ، پگر و زبان ءِ زیبائشت یا جمالیات کہ استیں مارا پدریں رنگے ءَ گندگ ءَ کیت۔ من کہ سید ہاشمی ءِ شاعری ءِ سرا گپا ہاں، منی مول و مراد اے نہ انت کہ من وتی زانتکاری ءَ پیش بداراں و چہ وتا ہزار درجگ چہ شعر ءَ زانتکار و آشنائیں مردماں سید ءِ شعر ءِ باروا سرپدی بدیاں، شاید سید ءِ شعر ءَ پر بریچاں۔ منی وڑیں ناپوہ و نزانتکارے چہ کجا سید ہاشمی ءِ وڑیں یک زبان زانت، بلند پگریں شاعر، کواس، پٹ پولکار و زانتکارے ءِ شعر ءَ پریت بہ کنت؟ من لبزانک ءِ یک کسانیں نودربرے آں۔ بلے منی مزگ ءَ بس یک پگری جستے پاد اتکگ ات کہ من سید ءِ اے شعر ءَ گوں کجام آدینک ءَ بچاراں؟ یا من سید ءِ شعر ءَ اگاں پہمگ لوٹاں، آئی ءَ چون بہ پہماں؟ مبالغہ ءِ آدینک ءَ آئی ءَ بچاراں، مردم گونگی ءِ، بزاں تجسیم سازی ءِ کہ اردو ءَ گوشاں، پرسنیفیکیشن ءِ، پیکر سازی ءِ، گوناپ کشی ءِ، درشان ءِ، چار و چیدگ ءِ، آخر چی ءِ؟ نوں اے لہتے چی جستاں کہ من گوں وتا کتگ اتاں۔ او ہمے سوب ءَ کہ استیں ما سید ءِ شعر ءَ دیما کتگ و اے چاراں۔ نوں سید ءَ یک تجریدی بارشت یارا مادی بزاں میٹیریل عکسی ءِ دروشم ءَ پیش کتگ۔ پمیشکا اے شعر ءِ پہمگ و دربرگ و زانگ ارزان نہ انت۔ ہمے شعر کہ من نوں شمئے دیما آئی ءَ گوشاں۔ دلگوش کنیت اے شعر ءَ شری ءِ سرا دلجمی ءِ گوما۔ شعر انت، چہ میم ءِ گرمی ءَ نازاکیں ماہ ءِ گوناپ ءَ۔ چہ میم ءِ گرمی ءَ نازاکیں ماہ ءِ گوناپ ءَ، بلوریں ساہگ ءِ نازرکیاں تلے زرتگ۔ اے شعر کہ است سید ہاشمی ءِ کتاب شعری دپتر سچکانی سسا، آئی ءِ تاکدیم 61 ءَ چاپ بوتگ و اے کتاب 285 ءَ سید ہاشمی اکیڈمی کراچی ءِ نیمگ ءَ چاپ و شنگ بوتگ۔ سید ءِ اے شعر ءِ لہتے کی ورڈز انت کہ آناں بلوچی ءَ کلیت گال گوشاں۔ کلیت گال ہما کہ ہما گال انت، ہما لبزاں کہ آنی سرا گپ بوت کت کن، آنی سرا ہبر بوت کت کن۔ یکے میم ءِ، یکے گرمی ءِ، نازاک انت۔ اے ہمے کلیت گالاں، کی ورڈز آناں انگریزی ءَ گوشاں یا اردو ءَ گوشاں کلیدی الفاظ۔ ماہ ءِ گوناپ ایں، بلور ایں، او ساہگ ایں۔ اے ہما مطلب کلیت گالاں، نازرک اوں استیں تہا کہ اشانی سرا، اے لبزانی جند سرا اوں کہ استیں ہبر بوت کن، او یک لبز گالے کہ استیں تالیں لبز آئی سرا۔ او ما اگیں شعر ءِ ہما کہ ترکیب ءَ بچاریں کہ ایشی تہا ترکیب، اے دوئیں بندانی ما پوریں دستونک ءِ گپاناں کہ ہما ترکیب یا جوڑشت کارمرز کنگ بوتگاں، آئی تہا میم ءِ گرمی، اے کسیں یک ترکیبی، نازاکیں ماہ ءِ گوناپ، اے جتا یک جوڑشت و ترکیبی، بلوریں ساہگ، چچو زیبداریں کسیں یک ترکیبی و جوڑشتی۔ نوں شعر ءِ تہا ما اگاں چاریں، صنعت یک کسیں، آئی گوشاں صنعت مبالغہ، او مردم گونگی، تجسیم سازی یا تجسیم کنگ، آئی ءَ انگریزی ءَ کسیں پرسنیفیکیشن گوشاں۔ اے شعر ءِ تہا اگاں ما چاریں، اے زیبائیں یک آوارگیجی ءَ شاعر ءَ کستیں درمادی یا نان میٹریل، بزاں میم ءِ گرمی ءَ را گوں یک مادی، میٹریل کستیں چیزے چوکہ بلوریں ساہگ، ساہگ ءِ نازرکی ءَ تھل زرتگ۔ ایشی سرا کہ استیں تکانسر بوگ پیش داشتگ شاعر ءَ کہ اے شاعر ءِ ہیال ءِ بلندی ءَ کہ استیں ما چارت کت کنیں کہ آ سہرا کنت۔ سید ءِ اے شعر ءِ کہ استیں ڈیکوڈ کنگ، آئی ءِ پریچگ چو ارزان نہ انت کہ مردم بوشی کہ اے شعر یک ارزانیں کسیں شعرے کہ مردم ہما لبزانکی یا شعری کاربوجاں کارمرز بکن، ہما کہ ٹولز آں، پوئٹک یا کہ لٹریری کسیں ڈیوائسز آں، آہاں بزوریت و دیما بکن تو آہانی آدینکا کہ استیں، بلکیں اے شعر ءِ نزیک ءَ کمیں مردم سر بوت بکن، سرجما نہ کہ مردم شعر ءَ بپہمی۔ میم ءِ گرمی اگاں ما چاریں، میم ءِ کستیں بزانت ءَ سید ہاشمی وتی لبز بلد سید گنج ءِ تہا نبشتہ کنت، میم بزاں گرشت، گندگ ءِ جند، گندشت۔ اے سید گنج ءِ تہا کہ استیں سید ہاشمی ءَ شمارا نبشتہ کتگ۔ دو لبزاں میم و گرمی۔ نوں اے یک دز نجتگیں، مطلب چدو پیسر اے جوڑشت کارمرز کنگ نہ بوتگ۔ اے یک دز نجتگیں جوڑشتے۔ ادا میم بزاں گندگ، ایوکا چمانی گندگ نہ انت، بلکیں واہگ ءِ گرمی ءِ اے چیدگ انت، اے سمبل انت، علامت انت۔ چاروک ءِ نگاہاں انچیں گرمی یے گون کہ آ دیم ءِ چیزا تکانسر کنگ ءَ انت، آئی ءَ متاثر کنگ ءَ انت۔ اے اناگتی مارشت ءِ استعارہ ءِ کستیں جہت ءَ کار کنت۔ چریشی ءَ اے پدر بیت کہ چارگ بے سیت نہ انت۔ ایشی ءِ تہا گرمائشتے است کہ دنیا ءَ جسمانی جہت ءَ تکانسر کت کنت و پدا نظر ءِ گرمی گرگ، to be affected by an evil eye، بزاں اے کسے نظر ءِ گرگ اے ہوں است۔ مئے کرا گوشت، بلوچ چاگرد ءِ تہا گوشاں، باز وقت شما اشکتگ کہ فلانی کسے ءَ نظر کتگ یا فلانی چمے ءَ گپتگ۔ نظر ءَ اگاں ما بچاریں، نظر ءِ باروا نیکراہی کتاباں ہوں ایشی ءِ باروا نبشتہ کنگ بوتگ و پدریں لبزاں کہ استیں گوشگ بوتگ و آئی ءِ علاج ہوں کہ استیں گوشگ بوتگ۔ یک زانتکارے ءَ نبشتہ کتگ اے باروا کہ استیں اردو کتابے ءِ تہا کہ ما جاگہے ونتگ ات، آئی ءَ نبشتہ کتگ کہ جب ہمارے یہاں کسی کو نظر لگ جائے تو لال والی سات عدد مرچیں لیتے ہیں اور اس پر چار قل پڑھتے ہیں اور جس کو نظر لگی ہوتی ہے اس کے جسم یا سر یا چہرے کے ساتھ ملتے ہیں، بزاں یہ دیما یا سرا شموشا، اور پھر اسے آگ پر جلا دیتے ہیں۔ اور بظاہر جس کو نظر لگی ہوتی ہے، وہ صحیح ہو جاتا ہے۔ مطلب، ہمیں مرچانی کہ استیں کارمرزی ءَ آئی ءِ نظر کسے دور بی۔ دگہ یک واجہ کسے نبشتہ کنت کہ اصل میں نظر کو دور کرنے کے بہت سے طریقے مختلف علاقوں میں رائج ہیں، جیسے کہ بعض لوگ لوبان اور نیرا، ایک خاص پودا ہے، جس کے دھوئیں سے دھونی دیتے ہیں، بزاں یہ دوت دے۔ بعض لوگ پٹکری سے نظر کا علاج کرتے ہیں۔ اور اہل عرب میں وہ طریقہ رائج تھا کہ نظر لگانے والے کے اعضا کا پانی جس کو نظر لگتی تھی، اس پر ڈال دیتے تھے۔ الغرض، یہ سب طریقہ علاج ہیں۔ نظر کو دور کرنے کے لیے، جو کہ تجربات اور مشاہدات سے ثابت ہیں، عقل اور سمجھ کی رسائی سے بالاتر ہیں۔ لیکن یہ بات یاد رہے کہ مؤثر حقیقی صرف اور صرف اللہ جل شانہ کی ذات ہے۔ اس لیے یہ طریقے بھی اللہ تعالیٰ کے حکم سے نظر بد کو دفع کرتے ہیں۔ اے ہم کہ استیں یک جاگہے ءَ نبشتگی ما اشرا وانتا۔ نظر کنگ یا نظر ءِ لگگ دگہ نیکراہی ستکی لیکہانی تہا ہوں استیں۔ چونکہ میان رودرتک، رودرتکی افریقہ، بحیرہ روم ءِ یورپ و زرباری ایشیا ءِ لہتی بارانی تہا اودا ہم کہ استیں منگ بیت کہ آہانی کرا ہم کہ واقعی نظر ہستیں۔ ایشی بزانت اش انت کہ نظر ہوں وتی جاگہا است انت۔ و اے شعر ءِ تہا مارا گندگ بیت۔ و بلوچانی کرا نظرگریں مردم سک باز انت کہ ہمک ہند و دمگا آہانی نظر کنگ ءِ مثال و درور مارا دست کپیت۔ و اے نظر کنگا بازیں جاگہاں کہ استیں چم کنگ ہوں گوشنت۔ و مئے دمگاں کہ گوشتگ ات، کسے ءَ کہ کسے مطلب نظر ءَ گپتگ، کسے ءَ نظر کتگ یا ایشی ءَ نظر ءَ، تا آ کہ استیں میتگ ءِ ملا یا کواس ءِ کرا برگ بوتگ، آئی ءِ علاج ءِ ہاترا۔ نوں ہما کہ استیں ملا بوتگ یا ہما کواسیں مرد بوتگ، آئی ءَ نظر ءِ ہما کہ نادراہیں تا آئی دو بند داتگ یا سوجی داتگ کہ سئے دانگ، انچو کہ آہانی کرا روایت ءَ، سئے دانگ سوریں مرچ بزور، اشاں ہپت ٹکرا بکن، کمو واد کہ استیں آنی سرا پر بریج، پدا نادراہ ءِ سرا ترینش و ترون یا کہ تندور ءِ آس ءِ تہا دورش بدے۔ بلوچانی کرا اے یک کسے نامداریں علاجے نظر کنگ ءِ، نظر ءِ دور کنگ ءِ کسے بوتگ۔ دگہ بازیں راہبند ہم استاں۔ شعر ءِ نیمگا کائیں، چہ میم ءِ گرمیاں نازاک ماہ ءِ گوناپا، بلوریں ساہگ ءِ نازرکیاں تلے زرتاں۔ چنچو زیبائیں شعرے۔ نوں ادا سید ءِ شعر ءِ تہا چہ میم ءِ گرمی ءِ کارمرزی ءَ نظر ءِ کہ استیں امکان ءَ ہوں مردم رد کت نہ کن۔ کت کنت کہ ادا کسے سید ہاشمی نظر کنگ ءَ گپا انت۔ بلے الم نہ انت کہ شعر وتی یکیں مانا و بزانت ءَ کہ ہما آئی ءِ بنجاہ انت، اودا اوشتیت۔ و اے شعر ءِ تہا ما اگاں چاریں، ایشی ءِ تہا کسے تجسیم سازی یا مردم گونگی اوں چو روچا پدر انت۔ آ چون؟ ما دیست کت کنیں کہ میم ءِ گرمی ءَ اے تاگت و توان یا اے قوت دئیگ بوتگ کہ یک چیزے ءَ تل یا شک یا انگریزی ءَ گوشاں کریک کت بکن۔ یک تجریدی ہیال یا جسمانی تاگت ءِ وڑیں چیزے ءِ دیما کار بندگ سید ءِ شاعری ءِ مزنیں کمالاں چہ یکے۔ کہ ما گوشت کنیں کہ اے سید ءِ شعر ءِ زانتکاری۔ و گرمی ءِ دید ءَ اگاں ما چاریں، آ کہ استیں اردو شاعرانی کرا ہوں کارمرز کنگ بی، مئے کرا کہ استیں میم ءِ گرمی سید ءَ چو کارمرز کتگ۔ اردو یک شعرے کہ اس کے قامت سے قیامت پہ بھی آ جائے قیام، گرمی دید سے ہر سنگ پگھلتا جائے۔ اے کہ استیں فاتح الدین بشیر ءِ شعرے۔ نازاکیں ماہ ءِ گوناپ، اگاں ما اے شعر ءِ تہا برویں چاریں، نازاکیں ماہ ءِ گوناپ پدریں وڑے ءَ نازرکیں چیز یا چہ ماہ ءَ گوناپ داتگیں چیز یا دیمے ءِ یا چہرہ ءِ کہ استیں شبین دئیگ بوتگ۔ بلوچانی کرا ماہ پہ زیبائی ءَ کارمرز بیت۔ پمیشکا بازیں ما دیست کت کنیں کہ جنین زہگانی نام گوں ماہ ءَ ہمگرنچ کنگ بوتگ، آنی نام گوں ماہ ءَ ہمگرنچیں نامش بستہ، چوکہ مہرنگیں، مہلالیں، مہگونگیں، ماہ بی بی ایں، ماہ پری ایں، ماہ وشیں، و دگہ بازیں چوشیں نام استاں۔ و شاعری تہا ہوں باز کارمرز کنگ بوتگ۔ مبارک قاضی یک شعرے کہ ما چون کارمرز کن مبارک قاضی۔ واجہ مبارک قاضی شعرے کہ کوش مسکانی بیگہ ءِ اشارے، ماہ منی چماں روچ ءِ دشتارے۔ تو مطلب اش کہ شاعرانی کرا ایشی وتی یک بستارے۔ نوں شعر ءِ تہا ہما گندانکی و سماری بزاں ویژول اینڈ ٹیکٹائل کہ استیں امیجری ایں، گوناپ کشی ہوں اودا مارا کہ استیں جوانی ءَ شعر ءِ تہا گندگ بیت۔ ہمے شعر ءِ تہا ما چارت کت کنیں کہ ما گرمی ءَ مارت و بلور ءَ دیست کنیں۔ گوشے ما اے شعر ءَ وانیں، ہمے امیج مئے دیما کیت کہ ما گرمی ءَ مارگا ایں و بلور ءَ گندگا ایں۔ تل بوگ کہ ایشی بزانت اگاں ما بزوریں تباہ بوگ ایں۔ زیبائی ءِ یک جوزگی ندارگے وانوک ءِ چمانی دیما ودی بیت۔ اے کہ استیں گوناپ سازی ءِ یک جوانیں کہ استیں درورے۔ و ندارہ کشی ءِ چشیں داب و دروشم سید ہاشمی، عطا شاد، کریم دشتی، بشیر بیدار، واجہ مبارک قاضی، واجہ منیر مومن ءِ کرا باز جاگہ کہ استیں مارا دست کپی کہ بلوچی دود و ربیدگ ءِ ربیتی چیدگاں گوں نوک و تجریدی چاراں ہوار گیجنت اے چیز۔ و اے کہ استیں جوانیں وڑیا کہ استیں شاعری ءِ توکا ما دیست کت کنیں کہ آ پدرا۔ نوں سید ءِ شعر ءِ نیمگا پدا کاہیں، نازرکیں ماہ ءِ گوناپ۔ ماہ ءِ گوناپ پدا کہ استیں نازرکیں ماہ ءِ گوناپ۔ ادا کہ استیں دوستدار ءِ یا وتی دوست ءِ دیم یا پاکیں چیزے ءِ چیدگ ءَ کہ استیں پدر کنت۔ نازرک ءِ لبز انچیں چیزے ءَ پدر کنت کہ زوت تاوان چت بہ کنت، نقص چت کنت، پرشت کنت، بزاں آ نازرکیں۔ آ سک کہ استیں نازرکیں۔ بزاں ایزلی بروکن اور ڈیمیجڈ۔ آ ڈیمیج بوت کن، آسانی ءِ گوما پرشت کت کن۔ بزاں کسانیں زورے سگت نہ کن۔ آئی ءِ گونڈیں زورے ہم آئی ءِ بالاد سگت نہ کن۔ بلور ءِ ساہگ ءِ جوڑشت ءَ ما چاریں، ادا کہ استیں یک انچیں جوڑشتے کہ وتی رسانک ءَ، وتی ابلاغ ءَ زوت ءَ وانوک ءَ سر کت کنت۔ ساہگ ءِ جند وت یک نازرکیں چیزے، بلے بلوریں شیشگ چرائی ءَ گیش کہ استیں نازرک و ششار انت و پدا ناپائیدار انت۔ اے حد ءَ چہ گیش حساسیت، بزاں سینسٹیویٹی ءِ ہما کہ ندارگیں، آئی ءَ چہ سرریچ انت و ایشی ءَ پدر کنت۔ و بلوچی شاعری ءِ کہ استیں زیبائشت، بزاں جمالیات ءِ تہا بلوریں ساہگ یک مزنیں دگری و تضادے کہ استیں داریت کہ آئی ءِ شونداری ءَ کنت، ہمے تضاد ءَ، ہمے دگری ءَ۔ شعر ءِ تہا سک باز چیز استن کہ ما آناں در جنگ ءِ جہد ءَ کنیں۔ یک حسابے ءَ من و ہمے جیڑاں، اے منی ذاتی لیکہ ایں، ہیال ایں کہ بلوریں ساہگ کہ سید ءَ کارمرز کتا، ادا کہ استیں راستی ءِ چیدگ و علامت انت کہ یک نازرکیں راستی ءَ چہ نزیک ءَ کہ استیں چارگ آئی ءَ تاوان دات کنت، آئی ءَ تباہ کت کنت۔ چوشیں ندارہ کشی مارا سید ءِ شاعری ءَ کہ ما وانیں، سید ءِ شاعری ءِ تہا فلسفیانہ گواچن پسندی باز جاگہ ءَ مارا گندگ ءَ کیت۔ نوں یک لبزے کارمرز بوتہ، تل زورگ۔ تل ءِ باروا کہ استیں سید ءَ نبشتہ کتہ۔ ما ایشانی مانا ای واسطہ گوشیں کہ تاکہ مئے ہما مردم کہ نوک لبزانک ءَ وارد بوتگ اتکا، اے بزاناں۔ تل یا شک بزاں شیشگی ءِ ہمے رنگ ءَ پرشگ کہ آئی ءِ تہا یک کشکے، بلے ناں کہ کنڈ انت و نے کہ گیشتگ، بے کہ ہمے کشک ءَ دگہ کچہ ءِ کہ استیں مان نیست۔ دیوال ءِ تل یا تہتگ ءِ تل بزاں ترک نہ انت۔ بارگ و تنک برتگیں جاگہ۔ چوشیں چیزے نیما پرشگ و آ کہ استیں دوئیں باراں چک پہ چک کنگ ءَ ہر یک باریا یک تلے گوشنت۔ و ہر دوئیں چک پہ چک کرتگیں بہرانی میانجیا ہم تل گوشنت۔ اے سید ءَ کہ استیں گیشینتہ تل ءِ مانا و بزانت کہ تل چیا گوشنت۔ اے یک تل کہ استیں یک چہارے پرشگ، یا نقص چنگ ءِ، وہدے یک نازرکیں چیزے چو کہ شیشگ ءَ شک بزوری، آئی ءَ تل زورگ گوشنت۔ بزاں کہ شیشگ ءَ تل زرتگ، مردم گوشنت۔ و شعر ءِ کہ استیں ہما لس یا عام و سربری بزانت اگاں ما چاریں گڑا ادا حسن ءِ نازرکی ءَ اے شعر کہ استیں ظاہر کنت کہ چارگ ءِ شدت و میم ءِ گرمی ءَ، بزاں روک روک ءَ چارگ ءَ انچو اثر دور داتگ کہ نازرکیں ماہ ءِ گوناپ بزاں زیبائی تکانسر بوتگ۔ و بلوریں ساہگ ءِ وڑیں نازرکیاں ہوں شک زرتگ، آ کریک بوتگ، آ تل زرتگ۔ بزاں نگاہ ءِ شدت یا عشق ءِ آس ءِ گرمائشت انچو ترند انت کہ نازرکیں حسن ہوں پرشت کنت۔ چہ میم ءِ گرمی ءَ بلوریں شیشگ ءِ ساہگ ءِ تل زورگ۔ اگاں ما ایشی ءَ صنعتانی تہا چاریں، گڑا اے کہ استیں صنعت مبالغہ ءِ تہا کیت و اے صنعت مبالغہ ءِ جوانیں دروراں چہ یکے۔ نازرکی ءِ تل زورگ ءِ سوب میم ءِ گرمی ءَ اگاں ما چاریں، گڑا اے دگہ یک صنعتے کہ اے صنعت ءَ حسن تعلیل گوشاں، ایشی ءِ تہا کہ استیں پدر انت۔ ما کہ سید ہاشمی ءِ اے شعر ءَ گوں ہورت نگاہی ءَ وانیں، انگت ءَ کہ استیں ما ڈیپتھ ءَ رویں، جہلانکی ءَ رویں، تہ ما اے جیڑگ ءَ لاچار بیں کہ اے یک سادگ و سرسری ہیالے نہ انت کہ سید ءَ پر بستگ۔ اے انچیں لھتے گپ و گال نہ انت کہ سید ءَ کہ استیں جوڑیتگاں، بلکیں اے شعر کہ ما ایشی ءَ چاریں بلوچی شاعری ءِ زیبائشت بزاں جمالیات، چہری پگر و لیکہ و پگری بلندی ءِ گران بہائیں درورے۔ سید ءَ میم ءِ گرمی چو تجریدی بزاں ایبسٹریکٹ مارشتے ءَ گوں بلوریں ساہگ ءَ چو نازرکیں مادی عکسے ءَ یکجاہ کتگ و جوانیں رنگے ءَ عشق، نظر و حسن ءِ آزگ سمائی بزاں حساسیت ءَ را پدر کتگ۔ اے ہما ہنرکاری انت کہ شاعر ءِ ہیال ءَ نہ ایوکا مبالغہ، مردم گونگی یا تجسیم سازی و گوناپ بکشائیت، بلکیں وانوکاں اوں لاچار کنت کہ شعر ءِ تہا ہستیں ہما کہ استیں مانائی اندیمیں چیز و رمزاں شوہاز کت بکنت کہ شعر ءِ اندر ءَ چی ہستیں۔ اے شعر ءِ تہا حسن ءِ نازرکی، نگاہ ءِ تاثیر و عشق ءِ گرمائشت یک فلسفیانہ داب و دروشمے ءَ درانگاز کنگ بوتگ۔ بلوریں ساہگ و نازرکیں ماہ ءِ گوناپ۔ چونیں شما بچارت کہ جوانیں گوناپ کشی۔ گوں اے جوڑشتانی وانگ ءَ ہما منظر مردم ءِ دیما کئیت۔ اے شعر ایوکا یک جستے ءِ درانگاز و شونداری نہ انت، بلکیں بلوچی شاعری ءِ اندری ہما کہ فلسفہ ایں، مارشت و ساچشتی تاگت ایں، اشانی یک رژناہیں درور و مثالے۔ گڈسرا ما اے گوشاں کہ سید ہاشمی ءِ شاعری ءِ چشیں درور ءَ ما زانت کنیں کہ بلوچی زبان و لبزانک ءِ تہا چہری پگر و زیبائشتی درشان کجام درجگ و مقام ءَ سر انت۔ اگاں ما ایشی ءَ گوں ہمدپ بکنیں، مقابلہ بکنیں گوں ایدگہ لبزانکاں۔ و چریشی ءَ سید ءِ اے شعر ءَ چہ بلوچی لبزانک ءِ شاہگانی و مزنی ءَ ما زانت کت کنیں۔ پدریں سید ءِ شعر ءِ تہا۔ شرمنداں، اش ات مئے مرچیگیں سرحال و ما شمئے دریں ہیال و لیکہانی راہچار ایں۔ ما نزانیں کہ ما چہ حد ءَ تک کہ سید ءِ اے شعر ءَ گیشینت کت کت، آئی گیشواری کت کت، بلے انچو کہ من بندات ءَ گوشتگ ات کہ منی مجگ ءَ لھتے جست اتنت و من لاچار اتاں کہ من سید ءِ اے شعر ءَ بجیڑاں۔ پدا گوشاں کہ اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتہ، تہ ایشی الم ءَ سبسکرائب بکن ات و ایشی ءَ گوں وتی دوست و سنگتاں المی ءَ شنگ و تالان بکن ات۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار باہوٹ ات۔ History maker Balochi. قرارے۔